بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ اسان هڪ نئين ڏاڍي دلچسپ قصي سان گڏ توهان جي خدمت ۾ حاضر آهيون اڄوڪو اسان جو قصو آهي چوٻول راڻي جو قصو دلچسپ آ ۽ قصو وڏو آ. ممڪن آ ته هن جا ٻه پارٽ اچن. هلون ٿا قصي جي طرف. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو بادشاهه هو. بادشاهه ته پاڻ رب تعاليٰ جي ذات آ پر هي به زمين جي ٽڪري جو ڪو بادشاهه هو. هن بادشاهه جي هڪڙي اصيل نانگ سان ياري هوندي هئي. پراڻي زماني ۾ چون ٿا ته جيت، جانور، پکي ڳالهائيندا ها. سو هن بادشاهه جي هڪڙي اصيل نانگ سان ياري هوندي هئي. هڪڙي ڀيري اهو اصيل نانگ بادشاهه وٽ آيو. بادشاهه وٽ آيو، بادشاهه کي اچي چيائين ته بادشاهه سلامت! مان ڪنهن ڪم سان ڪجهه ڏينهن لاء ٻاهر ٿو وڃان، تنهن ڪري پويان منهنجي گهر جي پارت اٿئي. پاڻ ۾ دوست جو هيا ته چيائين ته مان ڪنهن ڪم سان ٿو ٻاهر وڃان ڪجهه ڏينهن جي لاء سو پويان منهنجي گهر جي پارت اٿئي. ائين چئي نانگ بادشاهه کان موڪلائي ويو هليو. بادشاهه پنهنجي درٻاري کفن ۾ بادشاهي کفن ۾ ائين ڪجهه ڏينهن مطلب گذري ويا بادشاهه کان خيال ئي لهي ويو ته ڪو نانگ مون کي پارت به ڪري ويو. نانگ مون کي پنهنجي گهر جي پارت به ڪري ويو. هڪڙي ڏينهن بادشاهه ائين ويٺو هجي، اوچتو بادشاهه کي ڳالهه ياد اچي وئي. يار نانگ مون کي گهر جي پارت ڪري ويو، پر مان ته هن پنهنجي کڦن ۾ ڳالهه ئي وساري ويٺس، مان ته هن جي گهر ويو ئي ناهيان. يار آ، ايندو، پڇا ڪندو ته ڏک ڪونه ٿيندس ته يار مان دوست کي پارت ڪري ويو هوس، بادشاهه کان اهو به نه پڳو. سو بادشاهه اهو خيال ڪري تڪڙو اٿيو. نانگ جي گهر ڏي ڪيائين رخ. بادشاهه جنهن وقت نانگ جي گهر ۾ گهڙيو، ڏسي ته هڪڙو کپر نانگ، معنيٰ ڌاريو ٻيو نانگ هيو، کپر نانگ، هن جو جيڪو يار نانگ هو، انهي جي زال جيڪا هجي، ان سان گڏ ويٺو. ڌاريو نانگ هيو ۽ ڏٺائين ته منهنجو يار ڪونهي، هي هن جي زال جيڪا آهي، اها هڪڙي ڌاري نانگ سان ويٺي آهي. بادشاهه کي غيرت اچي وئي ته يار مون کي اهو پارت به ڪري ويو ۽ هي هيڏي پويان هن جي ڇا پيو ٿو ٿئي. سو بادشاهه ڇا ڪيو جو تلوار اڳ ۾ بادشاهه، وزير، امير جيڪي مطلب اهڙا هوندا هئا درٻارن سان وابسته انهن کي ائين تلوارون پاڻ سان گڏ ڄڻ هونديون هيون. سو بادشاهه کي به تلوار هجي، بادشاهه يڪدم مياڻ مان تلوار ڪڍي ۽ ائين کپر تي وار ڪيائين. کپر تي جو هن وار ڪيو ته هنن ٻنهي ڏسي ورتو ته هيڏانهن بادشاهه هنن تي وار ٿو ڪري. نانگڻ ڇا ڪيو جو بادشاهه کي وار جو ڪندو ڏٺئين. ڇا ڪيائين جو پنهنجي پڇڙيء جي اڇل سان کپر نانگ کي هيئن جو هنئين ته کپر نانگ مٿي هيئن ڇت تي هليو ويو. هيڏانهن بادشاهه جي جو تلوار جيئن سڌي آئي ته هو نانگ پرتي هليو ويو. هن جيئن پڇ مٿي کنيو ته بادشاهه جي تلوار وڃي هن جي پڇ کي لڳي. هن جي يار جي جيڪا زال هئي ان جي پڇ کي لڳي ۽ هن جو پڇ وڍجي ويو. پڇ وڍجي ويو، کپر ته ڀڄي ويو. اتي بادشاهه ڏاڍو پريشان ٿي ويو. ويچار ۾ اچي ويو ته يار هي ڇا ٿيو؟ مان ته ماريان پيو کپر کي. کپر ته ويو ڀڄي. ماڳهين منهنجي يار جي زال جي پڇڙي وڍجي پئي. هاڻي مان يار کي ڇا چوندس؟ هي زال اٿس، هي مڪر ڪري ٻڌائيندس، هيء ته هاڻي پنهنجي ڳالهه ڪانه ڪندس. هن کي جو مان ڏٺو آ ته هن کي اونئن ئي مون تي باهه هوندي، وري جو ڪڏهن مان هي ڪم ڪيو آ ته هيء ته ڪوڙ بدوڙ هڻي هن کي چوندي، هاڻي هجي انسان ته ڪا ڳالهه سمجهي. هي پنهنجي زال جي چوڻ تي لڳي، بڻا ڪو نقصان نه ڪري وجهي. مان ته سنگت ۾ آيس، پر هي ته ڪم ڏاڍو خراب ٿي ويو. بادشاهه ان ويچار ۾ پريشان بادشاهه موٽي موٽي آيو پنهنجي محل. بادشاهه محل ۾ موٽي آيو پر بادشاهه کي ڏاڍي اڻتڻ هئي ته هڪ ته گهڻن ڏينهن کان پوء ويس ۽ جي ويس ته به ڏاڍو هي ڪم غلط ٿي ويو. ڏاڍو ڪم غلط ٿي ويو. هاڻ ڇا ڪيان؟ بادشاهه انهي پريشاني ۾ هجي. ڪجهه ڏينهن گذريا، نانگ جيئن ويو هو ڪنهن ڪم ڪار سانگي، نانگ موٽي آيو. نانگ موٽي آيو، جيئن پنهنجي گهر ۾ گهريو ته هن جي نظر پنهنجي زال جي وڍيل پڇ تي پئي. ڏٺائين ته پڇ وڍيو پيو اٿس، لنڊي لڳي پئي آهي. نانگ ڏٺو، نانگ حيران ٿي ويو ته ڀلا مان جو ٻه ٽي ڏينهن هيڏي وس هليو ته هي پويان منهنجي زال سان هي ڇا حشر ٿي ويو، ڇا حشر ٿي ويو. پنهنجي زال کان ان جو سبب پڇيائين ته هي ڏي خبر هي ڇا ٿيو؟ زال ته مڪريل هئي، انهي جو ته ائين سمجهه پول پڌرو پيو ٿئي. هن ڇا ڪيو جو ڪوڙ بدوڙ هڻي ۽ بادشاهه جي لاء هن کي بر ڪري ڇڏيائين، بادشاهه لاء هن کي بر ڪري ڇڏيائين ته جيڪو بادشاهه هئا سو بادشاهه منهنجو پڇ وٺيو آهي. بادشاهه منهنجو هي تنهنجو يار آهي، تون يار کي پارت ڪري وئين، هي تنهنجي يار جا هي حالت. نانگ چيس ته بادشاهه ڪيئن ڪندو؟ بادشاهه منهنجو دوست آ، بادشاهه ڪيئن ڪندو؟ دلي دوست آ منهنجو، مان ته هن کي پارت ڪري ويس. پارت جي جاء تي بادشاهه وري ائين ڪندو؟ نه نه نه، تون اهو غلط ٿي چئين. هن چيو ڀلا هاڻي توکي مون تي اعتبار ڪونه ٿو اچي ته اهو فلاڻو جيڪو کپر آ، تون ان کي سڏ ڪر، ان کي گهراء، اهو شاهد آ، ان سڄو ڏٺو پئي. کپر جيڪو هن جو يار هجي. کپر جيڪو يار هجي، چئين ته انهي کي گهراء، اهو ان ڳالهه جو شاهد آهي. انهي سڄو ڇت تان ويهي ۽ اهو لقاء پئي ڏٺو. نانگ کپر کي گهرايو. کپر کان پڇيائين، اڙي کپر، کپر، ڏي خبر، حقيقت ڇا آهي؟ کپر چيو، سائين، جيڪو توهان جي زال چيو ٿي نه، سڀ سچ اٿو. انسان دوست ٿيندا آهن ڇا؟ انسان دوست، توهان کي شابس آهي جو توهان وري انسانن جي دوستي تي ٿا دم هڻو، پنهنجي زال تي توهان کي اعتبار ڪونه ٿو اچي. مان پاڻ پنهنجي اکين سان ڏٺو آهي. مان پاڻ پنهنجي اکين سان ڏٺو آهي. نانگ ويچار ۾ اچي ويو. نانگ جي دل نه پئي ٻولي ته يار منهنجو دوست آ اهو ائين ڪيئن ڪندو. پر هاڻي هيڏانهن زال چيس هوڏانهن کپر چيس. کپر چيس. نانگ ويچار ۾ اچي ويو. اتي نانگ کي به ٿيو ته ٿي سگهي ٿو انسان آ متان هن ڪيو هجي. متان هن ڪيو هجي. هاڻي زال جو روئيس پئي دانهون پئي ڪري مکر پئي ڪري. هن کپر کي چيو ته ڏي خبر ڀلا هاڻي تو به ڏٺو هو. هاڻي ڀلا مون کي ٻڌاء ته مان ڇا ڪيان. کپر چيس سائين ڪندين وري ڇا؟ اهڙي ماڻهو سان ته کي ته سزا ڏيڻ کپي نه. هاڻي هيئن ڪر جيئن ڪيو آ بادشاهه. هن تلوار سان توهان جي زال جي پڇڙي آ وڍي. توهان هڪڙي ڦوڪ سان سڄو شهر ساڙي خاڪ ڪري ڇڏيوس. بس ان ماڻهو کي اهڙي کي سزا هجي. ڪيوس سڄي بادشاهي تباهه. اسير ڏاڍو خوش ٿيو. چيائين ٺيڪ آ واهه جي صلاح ڏنئي. کپر کي چيائين ته هاڻي هيئن ڪر لهي آ تون هيٺ. لهي آ ته هلون ٻئي گڏجي. هلون ٻئي گڏجي اهو ڪم ڪري اچون. کپر به لٿو، کپر به لٿو، هي ٻئي هليا. ٻئي ڄڻا هليا بادشاهه جي شهر ڏي. جڏهن شهر جي ويجهو آيا ته کپر نانگ اصيل کي چيو ته سائين هاڻي هتان ئي تون ڦوڪ هڻ ته شهر کي ساڙ ته موٽون. اصيل چيس يار ڳالهه ٻڌ کپر، پنهنجو ڏوهه ڪيو آ بادشاهه. پنهنجو گناهه ڪيو آ بادشاهه. بادشاهه جي رعيت يا سڄي شهر اسان جو گناهه نه ڪيو آ جو اسان سڄي شهر کان بدلو وٺون. گناهه به ڪيو آ بادشاهه، بدلو به وٺڻ گهرجي بادشاهه کان. هاڻي شهر کي ڪونه ٿا ساڙيون. باقي هاڻي هيئن ڪر، آيا آهيون بادشاهه کي سزا ڏبي. هل، هلون ٿا بادشاهه جي محل ۾. هلون ٿا محل ۾، درٻار ۾ بادشاهه ويٺو هوندو. تون هلڻ شرط بادشاهه جي جيڪا جتي آ، ان جتيء ۾ هلي ويهي رهجان. مان وري بادشاهه پيئندو آهي اتي درٻار ۾ کير. اتي بادشاهه جو کير پيو هوندو آهي. مان وڃي بادشاهه جي کير ۾ زهر هاريندس. پاسو وٺي پوء اتي ويهي رهندس. جي بادشاهه پيتو کير ته به بادشاهه ويندو مري ۽ جي بادشاهه کير نه پيتو اڳ ئي پي ڇڏيو هوندئين ۽ اٿيو جيئن جتي پائي جتي ۾ پير وجهي ته تون هن کي ڏنگ هڻ. اها پاڻ ۾ صلاح ڪري سڌو آيا محل ۾. درٻار لڳي پئي هجي، بادشاهه جي درٻار لڳي پئي هجي. کپر آيو سو کپر لڪي ويهي رهيو بادشاهه جي جتيء ۾. هيڏانهن اصيل نانگ پاسڙو وٺي بادشاهه جي تخت جي پاسي ۾ کير جو لوٽو پيو هو، اچي اتي لڪي هن کير ۾ زهر هاري، زهر وجهي ۽ پاڻ ڪنڊڙي کان ويهي رهيو. پاڻ ڪنڊڙي کان ويهي رهيو. کپر جتيء ۾ ۽ هي اتي پاسي ۾ ويهي رهيو. جنهن ڏينهن کان بادشاهه نانگ جي گهر ويو هو ۽ نانگڻ جي پڇڙي هن کان وڍجي پئي هئي، بادشاهه ان ڏينهن کان ڏاڍو مايوس هو. مايوس هو. نه ڪنهن سان ڳالهائيندو هو، نه ٻولهائيندو هو. مطلب ڏاڍو بادشاهه پريشان هو ته هي مان ڇا ڪيو؟ هي ڇا ڪيو؟ نانگ ڀڻا مون کي پارت ڪري ويو، مان هي ڪهڙو ڪم ڪيو؟ ڏاڍو ويچارو پريشان هيو. امير وزير جيڪي هوندا هئا اهي به سڀ حيران هيا ته آخر بادشاهه کي ٿيو ڇا آهي؟ ڪنهن سان بادشاهه ڳالهه به ڪونه ٿو ڪري، دل جو حال سلي ته خبر پوي. سو اهي به سڀ امير وزير انهن کي ٻه ٽي ڏينهن جو ٿيا ته اهي به انهي ڏينهن سڀ پاڻ ۾ صلاح ڪري بادشاهه وٽ اتي محل ۾ ئي آيا ها درٻار ۾ ته اڄ بادشاهه کان ڪيئن به ڪري اهو احوال پڇنداسين ته بادشاهه سلامت توکي لنجهڻ ڪهڙي آهي توکي تڪليف ڪهڙي آهي ڇا مسئلو آهي توسان؟ سو هيڏانهن هي ٻئي نانگ به اچي ويٺا، هيڏانهن جيڪي امير وزير هجن، اهي به سڀ پاڻ ۾ يڪسائي يڪصلاحي ٿي ۽ بادشاهه کي اٿي عرض ڪين ته بادشاهه سلامت توهان سان ويڌن ڪهڙي آهي؟ اسان خيال ڪيو آهي ته ڪيترا ڏينهن ٿيا آهن، توهان نه ٿا کلو، نه مرڪو، نه ڪنهن سان ٿا منهن ڏئي ڳالهايو. رعيت سڄي انهي جي ڪري پريشان آ، امير وزير سڄي درٻار پريشان آ. سائين اسان توهان جا نمڪ حلال نوڪر آهيون، اسان کي ٻڌايو ته آخر آهي ڇا؟ من اسان توهان جي ڪم اچي سگهون. بادشاهه تي جو هنن زور رکيو. بادشاهه پنهنجي اميرن وزيرن کي اصيل نانگ جي ياري ۽ نانگڻ جو جيڪو پڇ هن وڍيو هو، اها سڄي ڳالهه ڪري ٻڌائي ته يار نانگ سان منهنجي ياري هئي. نانگ مون کي پارت ڪري ويو هو، هيئن ٿي ويو. کپر کي ڏٺم تلوار پيو هڻان، نانگڻ جو پڇ وڍجي پيو. هاڻي مان ڏاڍو پريشان آهيان. هاڻي مان ڏاڍو پريشان آهيان. مون کي اهو ٿو ٿئي ته هاڻي نه اصيل نانگ ايندو، پنهنجي زال جي پڇڙي وڍيل ڏسندو ته ضرور هن کان پڇندو. ان تي زال ۽ کپر اهي منهنجي خلاف ڪو نه ڪو ڪوڙ ٺاهي نانگ کي ٻڌائيندا ۽ نانگ ڪاوڙجي منهنجي بادشاهي کي ساڙي خاڪ ڪندو. بس يار مون کي ڏک رڳو اهو آ ته ڀلا غلطي منهنجي آ پر هيتري ساري خلق خدا جي بيگناهه مارجي ويندي. مان رڳو انهي ۾ مطلب پريشان لڳو پيو آهيان. هي نانگ، اصيل نانگ، پاسي ۾ ويٺو هو اهو به ٻڌي پيو ويٺو سڄي اها ڳالهه ٻڌي پيو. هن جو ڳالهه ٻڌي ته هن کي ڳالهه دل سان ٺهي آئي ته نه، منهنجو يار اهڙو ناهي، برابر هي کپر جي ۽ منهنجي زال جي اها سڄي حرامپائي انهن جي آ، انهن مون کي برغلايو آ، باقي منهنجو يار اهڙو ناهي. مون کي ڏٺو به ڪونه اٿئين، ڏس ته ڪيترن ڏينهن کان پريشان لڳو پيو آ، اڄ پنهنجي حال مطلب ڪئين ڳالهه دل جي ظاهر. سو جيئن نانگ ٻڌي اتان اٿيو، اچي بادشاهه جي جهوليء ۾ ويٺو. بادشاهه جو ڏٺو نانگ ته بادشاهه في الحال پريشان ٿي ويو. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت! بس مون کي هاڻي خبر پئجي وئي. پهريون ته اهو نامراد کپر تنهنجي جتي ۾ ويٺو آهي، ان کي مارائي پوء جون ڳالهيون پوء ٿا ٿا ڪيون. بادشاهه جا ماڻهن جو ڏٺو، بادشاهه جي جتي پئي هئي، لٺين سان اچي ۽ کپر کي ماري وڌن. کپر کي ماري ڇڏين. کپر کي ماري ان کان پوء بادشاهه کي چيائين ته بادشاهه هي کير به هاراء. بادشاهه کير به هارائي. هاڻي ٻئي دوست پاڻ ۾ مليا، هڪ ٻئي کي حال احوال ڏنا. بادشاهه ٻڌايس ته يار مان انهي ۾ پريشان هيس، تو پاڻ ٻڌو مان انهي ۾ پريشان. هن چيو ته ها برابر، مون کي انهن برغلايو هو، مون کي انهن برغلايو هو، مان به هنن جي ڳالهين ۾ اچي ويس، پر نه بادشاهه تون برابر منهنجو سچو دوست آن. هنن دل کولي ڪچهري ڪئي. جيڏي مهل موڪلائن پيا ته نانگ مڻ ڪڍي ۽ بادشاهه جي جسم سان مهٽين. نانگ پنهنجي مڻ ڪڍي بادشاهه جي جسم سان مهٽي بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت يار آن منهنجو، تون منهنجو يار آن، سو هيء توکي مڻ لڳائي اٿم. بادشاهه هاڻي هن مڻ ۾ اها خاصيت ٿي جو تون سڪرات ۾ جيڪو ماڻهو پيل هوندو نه ان جي حالت ڏسي سگهندين، پکين ۽ جانورن جون ڳالهيون به تون سمجهي سگهندين. پر بادشاهه ڳالهه ياد رکجان، اها ڳالهه ڪنهن سان به ڪندين ته بادشاهه اڦٽ ڀري ويندين. معنيٰ اهو توکي راز رکڻو آهي. سڪرات واري ماڻهو جي حالت ڏسندين، پکين ۽ جانورن جون ڳالهيون ٻڌندين. ائين چئي نانگ ته ويو هليو. هاڻي بادشاهه کي جو هن مڻ هنئي ته بادشاهه جي کي معنيٰ اها هڪڙي ڄڻ قوت ملي وئي، طاقت ملي وئي. اها هڪڙي بادشاهه جي جسم ۾ شيء اچي وئي. هڪڙي دفعي بادشاهه شهر ۾ گهمندي گشت ڪندي ڪندي هڪڙي هنڌان اچي ٽپيو. ڏسي ته اتي غريب مينگهواڙ هجن، انهن جا گهرڙا هيا، انهن جو پاڙو هجي. گهرڙا هيا، انهن جا دڪانڙا هيا. بادشاهه جو آيو ڏسي ته ماڻهن جو ميڙ لڳو پيو آهي. بادشاهه به ان ميڙ ۾ آيو. ميڙ ۾ آيو ڏسي ته هڪڙو مينگهواڙ آ، ويچارو ڪو بيمار هيو. بيمار هيو، سڪرات واري حالت هيس. سڪرات واري حالت هيس. ڪيترائي هن جا مائٽ جيڪي هجن، اهي بيمار جي خدمت چاڪري ۾ لڳا پيا. بادشاهه اتي بيهي رهيو. بادشاهه ڏٺو ته موت جو فرشتو آ، جنهن جي هٿ ۾ هڪڙو سائو ريشمي رومال، ڇو جو هن مڻ هنئي هيس، چيائين تون سڪرات واري ماڻهو جي حالت ڏسندين. بادشاهه ڏٺو ته هن جي هٿ ۾ هڪڙو سائو ريشمي رومال آ. اهو آيو سو آهستي اچي انهي بيمار جو انهي رومال ۾ روح قبض ڪيائين. اهو روح ان رومال ۾ ويڙهي کڻي ويندو رهيو. ڪير به ڪونه پيو ڏسي، بادشاهه اها مڻ جي ڪري اها سڄي حالت ڏسي پيو. بادشاهه جو ڏٺو ته ائين بادشاهه جي اکين ۾ پاڻي اچي ويو. بادشاهه جي اکين مان ڳوڙها ڪري پيا. ڳوڙها ڪري پيا، ماڻهو به ڏسن پيا. ماڻهو به ڏسن پيا ته ڀلا هي هڪڙو غريب مينگهواڙ ۽ ڏٺن ته مري ويو. پر بادشاهه کي ايڏو ڏک ٿيو آ، اها ته هنن کي خبر نه هئي ته بادشاهه ڇا ڏٺو. بادشاهه کي ايڏو ڏک ٿيو آ جو بادشاهه روئي ڏنو. بادشاهه محل ۾ موٽي آيو. بادشاهه محل ۾ موٽي آيو. بادشاهه ڳالهه ڪئي ته گهر آيو پنهنجي راڻيء سان به ڳالهه اچي ڪئي ته مينگهواڙ هو هڪڙو سو ڏاڍو ويچارو غريب هيو، بيمار هيو، سو ڏٺم ته ويچارو گذاري ويو. مون کي به ڏاڍو ڏک ٿيو، مان روئي ڏنو. راڻي چيس ته بادشاهه انهي ۾ روئڻ جي ڳالهه ڪهڙي آ؟ تنهنجي شهر ۾ ڪيترائي پيا ٿا مرن، ڪيترائي پيا ٿا ڄمن، اها ڪا نئين ڳالهه ته ڪانهي. پر راڻي کي مڙئي ٿورو عجب لڳو ته هڪڙو غريب مينگهواڙ بادشاهه ان جي لاء رنو ڇو؟ ٺيڪ ڪجهه ڏينهن گذريا، راڻي جو جيڪو پيء هيو، بادشاهه جو سهرو، اهو بيمار ٿي پيو. اهو بيمار ٿي پيو. بادشاهه وٽ نياپو آيو. بادشاهه پنهنجي راڻي سميت اچي ساهورائين گهر پهتو. ساهورن وٽ اچي پهتو. بادشاهه جيئن گهر ۾ آيو، تيئن سهري تي نظر پيس. ڏسي بادشاهه سمجهي ويو ته سڪرات ۾ آ. سڪرات ۾ آ. بادشاهه اچي سهري جي سيراندي کان ويٺو. سهري جي سيراندي کان ويٺو. اڃا ٿوري گهڙي مس گذري ته بادشاهه ڏٺو ته موت جو فرشتو پيو ٿو اچي، پر ان جي هٿ ۾ ڄانگري ٻير جيڪا ٿيندي آ، ان جون ائين ڄانڀ ٽاري آ. ٽاري آ. اهو جيئن آيو سو اها کڻي بادشاهه جو سهرو جيڪو هجي ان جي بدن تي هنئي ۽ ان ۾ هن جو ساهه قبض ڪري کڻي ويندو رهيو. بادشاهه جو اها حالت ڏٺي اهو ته ڪير ڪونه پيو ڏسي، ڏٺن ته مري ويو، پر بادشاهه جو هن جي روح ڪڍجڻ جي جو اها حالت ڏٺي ته ائين بادشاهه کان کل وهي وئي. بادشاهه کان کل وهي وئي. راڻي بيٺي هئي، ٻيا مٽ مائٽ راڻي جو ڏٺو ته بابو مري ويو ۽ بادشاهه کلي ٿيو ته راڻي کي ائين سمجهيو نهن کان چوٽي تائين باهه وٺي وئي. پر مهل اهڙي هئي، راڻي ڪڇي ڪانه ڏٺئي مڙس کي کلندي. راڻي ڪڇي ڪانه سگهي. نيٺ ڪفن دفن ٿيو. رات ٿي. راڻي بادشاهه کي چيو ته بادشاهه! مون کي اهو ته ٻڌاء، پنهنجي شهر ۾ هڪڙو خسيس مينگهواڙ مئو ته تنهنجي اکين مان ڳوڙها ڪونه پيا بيهن. پر بادشاهه! اڄ منهنجو پيء اهو گذاري ويو آهي ته توکان کل نڪري وئي آهي. ان جو ڪهڙو سبب آهي؟ بادشاهه چيس راڻي ان ڳالهه کي ڇڏي ڏي. ان ڳالهه کي ڇڏي ڏي. توکي اها حقيقت پوء ٻڌائيندس. راڻي ضد ڪري بيٺس ته نه، ائين سمجهه اها ته منهنجي بيعزتي آهي ته خسيس مينگهواڙ انهي تي روئين ۽ منهنجو پيء انهي تي تون کلين. مون کي ڪيئن به ڪري اهو ٻڌاء. بادشاهه اچي ڦاٿو. بادشاهه جي ڦاٿو نانگاري ڳالهه پئي ياد اچيس ته جيڪڏهن اهو راز ڪنهن کي ٻڌائي ته اڦٽ مري ويندو. بادشاهه چيس، هاڻ ڇڏ ته مون کي ننڊ ٿي اچي، ٽن ڏينهن کان پوء توکي ٻڌائيندس. راڻي کڻي بس ڪئي. آخر ته ٽي ڏينهن به گذريا. ٽي ڏينهن گذريا، وري راڻي بادشاهه جا ڪن کڙا ڪيا. بادشاهه اچي ڦاٿو ته ڀلا هاڻي جي ٿو ڳالهه ڪيانس ته ويندس مري، نه ٿو ٻڌايانس ته مائي مائي ڇڏي ڪانه ٿي، ڪيئن ڪيان؟ نانگ ڪوڙ ته ڪونه ڳالهايو هوندو. راڻي کي چيائين ته هاڻي ڳالهه ٻڌ، ڳالهه وڃي ڪانه ٿي، پڻهين اڃا تازو مئو آ، ڀلي چاليهو گذري، مهمان هتي هن، مهمان به وڃن، پوء هڪ منو ٿي مان توکي ٻڌائيندس. راڻي چيس هاڻي ضد ٿو ڪرين ته ڀلا ٺهيو، مان اهي ڏينهن به ڳڻيان ٿي. نيٺ سائين راڻي اها ڳالهه قبول ڪئي، کڻي ماٺ ڪئي. نيٺ ته 40 ڏينهن به گذريا. چاليهي جو مثال رسمون اهي ختمون وغيره اهي به ٿيون، مهمان به جيڏانهن جا هيا سو روانا ٿيا. راڻي وري بادشاهه کي ساڳي ڳالهه ياد ڏياري. بادشاهه کي اڳ ئي ککي پئي. بادشاهه راڻي کي چيو ته راڻي توکي ان ڳالهه جو ڏاڍو الائي ڇو فڪر آ، اهڙي ڪا ته ڪا خاص ڳالهه ڪانهي جو تون کڻي ٿي تڪڙ ڪرين. اهڙي ڪا ڳالهه ڪانهي. چيائين ڇا بادشاهه ڇو ناهي، هن لاء تون روئين پيو ۽ منهنجي پيء لاء کليندو. بادشاهه چيس هاڻي ٻڌ، مان توسان واعدو ٿو ڪيان، پنهنجي ملڪ هلون ٿا، هاڻي چاليهو به ٿيو، هلون ٿا پنهنجي ملڪ، مان توکي سڪون سان هلي اتي ڳالهه ٻڌائيندس. راڻي چيس، ٺيڪ آ. نيٺ سائين ڪجهه ڏينهن کان پوء، ٻه ٽي ڏينهن گذرڻ کان پوء، بادشاهه پنهنجي ملڪ موٽ کاڌي. وڃان پنهنجي ملڪ زال سميت. هنن جو قافلو سائين هليو. هلندي هلندي اچن رستي ۾ ڏسن هڪڙو ٻڪرين جو ڌڻ آ. ٻڪرين جو ڌڻ آ، اهو جهنگ ۾ پيو ٿو چري. ٻڪرين جو ڌڻ. بادشاهه ڏٺو ته ان ۾ هڪڙو ٻڪر آ، جيڪو هڪڙو ٻڪريء جي چوڌاري پيو ٿو لامارا ڏئي، ٻڪريء ڏي پيو ٿو ڦري. پر ٻڪري آ جيڪا هن کان پري پئي ٿي ڀڄي، هن کان پاسو پئي ٿي ڪري. نيٺ جيڏي مهل ٻڪر اچي هن کي سوڙهو ڪيو، ٻڪري چيس ته تنهنجي ڳالهه مون کي منظور آ، پر هڪڙو شرط آ ته پهريون اهو پريان جيڪو کوهه اٿئي نه، انهي کوهه جي تري مان مون کي گاهه جو هڪڙو ٻوڙو پٽي آڻي ڏي، پوء جيئن تون چوندين. هن جو اهو چيس ته ان تي ٻڪر چيس ته اهو بيوقوف اٿئي بادشاهه، جيڪو راڻي جي چوڻ تي پنهنجو سر ٿو ڏي. مون کي جي تون ناهين ته مون لاء ٻيون ٻيون هزارين ٻڪريون. مان تنهنجي ڪري پنهنجو پنهنجي پاڻ کي موت جي منهن ۾ وجهان. ائين چئي ٻڪر ٽپ ڏيندو ٻڪر ويو هليو. ٻڪر ويو هليو. بادشاهه کي مڻ جو زور تي اها ڳالهه ٻڪر جي بادشاهه ٻڌي. بادشاهه جو ٻڪر جي ڳالهه ٻڌي دل ۾ چوڻ لڳو ته مل بڻا مان ته هن ٻڪر کان به عقل ۾ وسهليو. مون کي هن ٻڪر جيترو به عقل ڪونهي. ڀلا جي هيء زال وئي ته ٻي پهڻبس. هروڀرو پنهنجو سر ڇو ٿو وڃايان. هاڻي جي ٻڌائيندومانس ته مرندم نه. هي ٻڪر به ته هيو نه. چيائين ته ڀلا تون نه ته ٻيون ٻڪريون ڪونهن ڇا؟ تنهنجي ڪري وڃي مان موت ۾ موت جي منهن ۾ ڪران. سو ڀلا جي هيء زال نه ته ڀلا ٻيون زالون کوڙ. ڀلا ڪاوڙجي ويندي، ويندي هلي ته ڀلا ٻيون زالون کوڙ. مان ته ڀلا هن ٻڪر کان به وسريو. بادشاهه کي ٻڪر جي ڳالهه جو دل سان لڳي ته بادشاهه ڇا ڪيو جو اتي لشڪ چيائين ته ابا بيهو بيهو هن ٻڪرار کي سڏ ڪيو. ٻڪرار آيو. بادشاهه ان ٻڪرار کي چيو ته اهو جيڪو ٻڪر آهي نه اهو ٻڪر جيترا پئسا چئين مان ڏئين مون کي ٻڪر ڏي. ٻڪرار جيڪي پئسا چيا سٺا پئسا معنيٰ هن سوچي ۽ پنهنجي حساب ۾ چيا. بادشاهه هن کي پئسا اهي ڏنا. بادشاهه اهو ٻڪر وٺي ۽ اچي پنهنجي ملڪ پهتو. هاڻي بادشاهه کي ٻڪر واري ڳالهه ذهن ۾ آئي ته نه، هن جي ڪري مان پاڻ کي ڇو ماريان؟ معنيٰ ائين سمجهه ٻڪر ڄڻ هن جو استاد ٿي ويو، ٻڪر هن جي جان بچائي. بادشاهه هاڻي سوچي سمجهي نيٺ اچي پهتو پنهنجي محل ۾. محل ۾ اڃا پهتو، اڃا ساهي به ڪونه پٽين ته راڻي اچي بادشاهه کي پاسو ڏنو. بادشاهه، ڏي خبر، تو چيو ته پنهنجي شهر ۾ پهچون، ملڪ ۾ پهچون ته توکي ٻڌائيندس. هاڻي پهتا آهيون، مون کي ٻڌاء. بادشاهه چيس، بيهه توکي ٻڌايان ٿو. بادشاهه ويو سو هڪڙو لڪڻ کڻي اچي ٿو راڻي کي وٺ. لڪڻ کڻي اچي ٿو راڻي کي وٺ. راڻي کي ڏاڍي بادشاهه ڏني مار. راڻي جي دانهن مٿان دانهن ته بادشاهه توکي جي به ناهي ٻڌائڻو ته مان ان ڳالهه جي پچر ڇڏي، بس مون کي نه مار، مون کي نه مار. بادشاهه چيس ته نه بيهه ته مان توکي پيرا جي ڳالهه ڪري ٿو ٻڌايان. نيٺ ماري ماري راڻي کي بادشاهه ساڻو ڪري وڌو. ساڻو ڪري وڌو راڻي ٺهه ٿي ڪري پئي. بادشاهه پڇيس، ڏي خبر، ڳالهه ٻڌڻ جو شوق اٿئي؟ راڻي چيو ته مون توبهه ڪئي، بس مون کي ڳالهه نه کپي. توکي نه هو ٻڌائڻو، نه ٻڌائين ها، تو مون سان هيڏي ڪئي آ، بس نه ٻڌائين ها، ٺيڪ آ. مان بس ڪئي، هاڻي مان توکي نه چوندس. بادشاهه معنيٰ اهو چيو، سوچيو دل ۾ ته اهو مون کي عقل، اهو رستو مون کي هن ٻڪر ڏنو آ. سو بادشاهه پنهنجي وزير کي چئي شهر ۾ پڙهو گهمايو ته ڀاء هي ٻڪر آ منهنجو دوست، هي ٻڪر بادشاهه جو دوست آ، جنهن مون کي ائين سمجهو ته موت جي منهن مان بچايو آ، تنهن جي ڪري ڪو به هن ٻڪر جو نالو نه وٺي، جيڪو به هن جو نالو وٺندو، ان کي ڦاسي تي لٽڪايو ويندو. ٻڪر ڪنهن جو ڪيترو به زيان ڪري، ان کي وا جيڪو به زيان ٻڪر ڪندو، ٻيڻو ڏينداسي سرڪاري خزاني مان، پر ٻڪر کي ڪجهه ناهي ڪرڻو. اهو اعلان ڪرائي سڀني ماڻهن ٻڌو. ابا ٻڪر کي کولي ڇڏ. ٻڪر سڄي شهر ۾ ڇيڪ گهمندو اچي. سڄي شهر ۾ مزي سان گهمندو اچي. مجال آ جو ڪير ٻڪر جو نالو وٺي. سڀني کي خبر هئي ته بادشاهه جو ٻڪر آ. ڪنهن جو به زيان ٿيندو هو ته ٻڪر کي ڪجهه ڪونه چوندا ها. پڪ هوندي هين ته ابا وينداسي، رپئي جو زيان آ ته ٻه رپيا ملندا. شاهي خزاني مان ٻيڻو هنن کي ملندو هو. ٻيڻو ملندو هو. معنيٰ ٻڪر کي ڪير ڪجهه ڪونه پيو چئي. ٻڪر جٿي وڃي، جيڪا شيء چئيس، جيڪا دل چئيس، ٻڪر کائي کائي، ٻه ٽن ڏينهن ۾ ائين سمجهه ٻڪر کائي متارو ٿي پيو. بادشاهه کي به ٻڪر جي اون ڪانه هوندي هئي. سڄي شهر کي خبر هئي ته هي بادشاهه جو ٻڪر آ، گهمندو وتي، ڪيڏي ڪنهن گهٽيء ۾، ڪڏهن ڪنهن گهٽيء ۾. دير مدار به ٿئي ته به بادشاهه کي الڪو نه هوندو هو ته ٻڪر ڪاڏي ويو. ٻڪر دير مدار به اچي پهچندو. ڪڏهن ڪڏهن ته ائين ڏينهن ڏينهن به گذري ويندو هوس. شهر کان ٻاهر هليو ويندو هو، پر بادشاهه کي اها ئي پڪ هوندي هئي ته ٻئي ڏينهن تي موٽي ايندو. ٻاهر نڪري ويو هوندو ۽ برابر ٻڪر موٽي ايندو هو. ڪنهن کي جرئت نه هئي جو ٻڪر کي ڪير هٿ لائي. هڪڙي ڏينهن خدا جو ڇا ٿيو، نما شام جي مهل هجي، مينهن اچي پيو ڏاڍو. مينهن ڏاڍو پيو، ٻڪر به شهر ۾ گهمي پيو. ٻڪر به کائيندو کائيندو ٻڪر ائين شهر کان ٻاهر نڪتو. شهر کان ٻاهر نڪتو، گهمندو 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 هلندو هلندو شهر کان ٻاهر هڪڙو جبل هجي، جبل هجي، ٿڌڙي هوا پئي هلي، ٿڌڙي هوا پئي هلي سو ٻڪر ائين سونگهيندو سونگهيندو وڃي اتي جبل تي پهتو. اتي پهتو سج به لهي ويو. سج لهي ويو، سج لهي ويو، ٻڪر ته هريل هو، ٻڪر شهر ڏي به نه موٽيو، ٻڪر اتي ويهي رهيو، ٿڪل هجي، ٻڪر اتي ويهي رهيو، سڄو ڏينهن هل هلا، ٻڪر کي ڏاڍي هوا پئي ٿڌڙي لڳي، ٻڪر اتي ويهي ويهي رهيو. اتفاق سان ڪي چار ماڻهو هجن، چار دوست هجن، چار دوست هجن ڪي پرديسي هجن، اهي ان جبل وٽان اچي لنگهيا. جبل وٽان سڄو ڏينهن پنڌ ڪيو هن، مسافر هيا، بک به ڏاڍي لڳي هن. بک به ڏاڍي لڳي هن. اتي جيڏي مهل اچي جبل تي پهتا ته ڀلا هاڻي سوچين ته ڀلا اتي ٿاٻو ٿا ڪيون، رات رهون، پوء سڀاڻي ڀلا اڳتي هلنداسين. پر يار بک ڏاڍي لڳي آ، بک ڏاڍي لڳي آ. ڏسو پر يار هاڻي شهر به ٿورو پرتي آ، شهر به پرتي آ، بک به ڏاڍي لڳي آ، هاڻي ڪي ڪنهن کي ڀلا موڪليون ته وڃي شهر ڏانهن ڪو سودو سامان وٺي اچي. هي جبل تان اتان شهر ڏسن پيا ته معنيٰ شهر ڏسڻ ۾ اچين پيو. ائين اوچتو هنن جي نظر پئجي وئي. ٻڪر آ هڪڙو، ٻڪر ائين بي فڪر ستو پيو آ. ڦيڻا ٻڪر، ٻڪر آ ڇا آهي؟ هنن پاڻ ۾ صلاح ڪئي، ڦيڻا هي الله سائين کڻي ٻڪر ڏنو آ، ٻڪر ڏنو آ، ڇو نه ڀلا هن ٻڪر کي کڻي حلال ڪيون. ٻڪر کي حلال ڪيون، بک لڳي آ، هاڻي شهر ڪير وڃي، بس ٻڪر هتي رب ڏنو آ گهر ويٺي، ٻڪر کڻي ٿا هن کي سير وجهي حلال ڪيون. هڪڙي چين ته يار ڳالهه ٻڌو، خبر ناهي ته ڪنهن جو آ، ٻڪر الائي ڪنهن جو آ. ۽ بنا اجازت پرائو مال کائڻ به ائين سمجهه گناهه اٿو. تنهن جي ڪري يار منهنجي صلاح مڃو، کائڻ جو ڪو ٻيو بندوبست ڪيو، شهر ڏانهن ڪجهه گهرايو يا ڪو ٻيو بندوبست ڪيو، ائين ائين سمجهه هي ڄڻ حرام آ. هنن چيو ته تو واري ڳالهه به صحيح آ، اسان به سمجهون ٿا پر هاڻي مجبوري آ، يار هاڻي هيئن ٿا ڪيون ڀلا، پاڻ ۾ صلاح ڪين. ڳالهه تو واري صحيح آ، پر هاڻي هيئن ٿا ڪيون. ائين سمجهه ته في الحال ته الله سائين هي اسان ڏي نعمت موڪلي آهي، تنهن جي ڪري ڪيونس ٿا حلال. باقي آهي برابر پرائو. پوء هاڻي هيئن ڪنداسين، اهو شهر سامهون ڏسجي ٿو، صبح جو هلنداسين انهي شهر. صبح جو شهر هلنداسين، هلي شهر مان پڇا ڪنداسين، ابا هي ٻڪر ڪنهن جو هو ههڙي آري پاري، جيڪو هن جو مالڪ ٿيندو، جيڪي ٻه رپيا چوندو، اسان هن کي پنهنجو عيوض ڀري ڏينداسين. جي بخش ڪئين ته به سندس مرضي. ابا، اسان مسافر آهيون، جي بخش ڪئين ته به سندس مرضي، نه ته جيڪو هن ملهه چيو ته اسان هن کي پنهنجو اهو ملهه ڏينداسين ۽ پوء ته اسان کي حلال آهي. يار ها اها ڳالهه صحيح آهي. ابا سڀني راضي ٿي ٻڪر کي جهلي کڻي ٻڪر کي وڌي سير. ٻڪر کي سير باهه ٻاري کڻي باهه تي پچاينس. کائي ڍؤ ڪري هي حالي حوالي ٿي ڪچهري ڪري هي سمهي پيا. سمهي پيا. رات خير سان گذري. صبح ٿيو. هي چارئي سنگتي. ادا هاڻي هلون اڳتي پر پهريون هلون شهر ۾ ٻڪر جي مالڪا جي پڇا ڪيون انهي کي ملهه ڏيون پوء هلون اڳتي. ادا هلو شهر ڏي. آيا شهر ۾ پڇا ڪن ته ڀا ههڙي آري پاري ٻڪر هيو فلاڻو اهو ڪنهن جو هو؟ ابا جنهن کان پڇن هر ڪو چين ته ڀا اهو ٻڪر ته بادشاهه جو ۽ برابر هيو به بادشاهه جو. ابا اهو ٻڪر ته بادشاهه جو. نيٺ آيا بادشاهه وٽ. بادشاهه وٽ آيا بادشاهه کي اچي چين ته بادشاهه سلامت اسان پرديسي مسافر آهيون ههڙي طرح اسان توهان جو ٻڪر بي خبريء ۾ ڪوئي کاڌو آهي. هاڻي جيڪو ڏنڊ ڏوهه چئين، جيڪو ملهه چئين، جي معاف ڪرين، اسان پرديسي آهيون، معاف ڪرين ته به تنهنجي مرضي، نه ته جيڪو هن جو ملهه چئين، ڏنڊ ڏوهه چئين، اسان ڀرڻ لاء تيار آهيون. بادشاهه چيو، ڳالهه ٻڌو، توهان هتي سڄي شهر مان پڇا ڪيو. بادشاهه به في الحال ڇرڪجي ويو ته ڀلا منهنجو ٻڪر هنن وفادار ٻڪر ائين سمجهو مون کي موت کان هن بچايو هو. بادشاهه چين ته هاڻي ڳالهه ٻڌو، توهان هتي شهر مان پڇا ڪيو، منهنجو اعلان ٿيل آهي ته جيڪو منهنجي ٻڪر کي هٿ لائيندو انهي کي ڦاسي آهي. ٻڪر زيان ڪندو مان ٻيڻ تي ڏيندس، مان ٻيڻ تي ڀري به ڏنو آهي. باقي جيڪو منهنجي ٻڪر کي هٿ لائيندو انهي لاء ڦاسيء جو حڪم آهي. سڀاڻي مان ملهه بلهه ڪونه وٺندس، منهنجو اهو اعلان ٿيل آهي، تنهن جي ڪري توهان چارئي مڃو به ٿا، چارئي ڄڻا توهان ڦاسيء لاء تيار ٿيو، توهان چئني کي ڦاسي تي چاڙهينداسين. هنن جو اهو بادشاهه کي چيو، بادشاهه جو هنن کي چيو، هنن چيس ته بادشاهه سلامت هاڻ ڳالهه ٻڌ، ٻڪر اسان کاڌو آهي بيخبريء ۾، اسان کي اها خبر نه هئي ته تنهنجو آهي ۽ جي چوري ڪري کائون ها، چوري ڪري کائون ها ته به بادشاهه توکي ته خبر ڪانه پئي ها نه، توکي ته خبر ڪانه پئي ها نه، اسان پاڻ آيا آهيون توکي ٻڌائڻ، اسان جي هليا وڃون ها ته اسان کي ڪير سڃاڻي ته ڪونه پيو، اسان کي ڪنهن ڏٺو ته ڪونه هو جو اچي ڳولي هٿ ڪري ها. پر بادشاهه، اسان پاڻ مناسب ائين نه ڄاتو ته ڪو پرايو مال بنا اجازت جي کائي رب جي آڏو شرمسار ٿيون. بادشاهه، هاڻي تو وٽ اسان آيا آهيون، جي پنهنجو شان سڃاڻي جي اسان کي معاف ڪرين ته تنهنجي مرضي، نه ته اسان ته وهنوار ڏيڻ آيا آهيون، جيڪا ٻڪر جي تون قيمت مقرر ڪر، اسان اها ڀري ڏيڻ لاء تيار آهيون. بادشاهه چيو، ڀاء، سڀ ڳالهيون پنهنجي جاء تي، پر منهنجو واعدو ڪيل آهي، تنهن جي ڪري توهان کي ڦاسي تي لٽڪائبو. اتي هنن يارن ڏٺو ته ڀڻا بادشاهه ته ڪونه ٿو ڇڏي. پاڻ ۾ صلاح ڪرڻ لڳا. پاڻ ۾ صلاح ڪري، بادشاهه کي چيائون ته بادشاهه سلامت هاڻي ڳالهه ٻڌ. اسان چارئي يار تنهنجي ملڪ جا ناهيون. اسان ڪنهن ٻي دنيا جا رهواسي آهيون. شيل شڪار سانگي اسان هتي هن تنهنجي ملڪ تي آيا آهيون. اسان اڄ ڏينهن تائين بادشاهه ڪوشش ڪئي آهي ڪنهن کي ڏکويو ڪونهي. تنهنجو ٻڪر سو به بادشاهه اسان بي خبري ۾ کاڌو آهي. هاڻي جيڪڏهن ٻڪر اسان کي بخشين يا ان جي قيمت اسان کان نه وٺين ته اسان ٻين پنهنجي ديس ڀائرن سان وينداسي، جٿي وينداسي اسان اتي تنهنجي ساراهه ڪنداسي، تنهنجي وڃي ڳالهه ڪنداسي، تنهنجي ڳالهه ڪنداسي. پر جيڪڏهن نه ته اڃا توکي ٻيو اسان بادشاهه وهنوار ٿا ڏيون. اسان پاڻ ۾ صلاح ڪئي آهي ته اسان توکي چوٻول راڻي پرڻايون. چوٻول راڻي پرڻايون بادشاهه جي ان جهڙي سهڻي روئي زمين تي ڪانهي. ان جي عيوض تون اسان کي ٻڪر جو خون معاف ڪر. ٻڪر جو خون معاف ڪر، اسان توکي چوٻول راڻي سان شادي ٿا ڪرايون. بادشاهه جو اها ڳالهه ٻڌي بادشاهه حيرت ۾ پئجي ويو. چوٻول راڻي بادشاهه به ٻڌي ته چوٻول راڻي ڪا آهي، پر اتي ڪير پهچي نه پيو سگهي. سو بادشاهه کي جو هنن اها آفر ڪئي ته ائين بادشاهه ڄڻ ٿورو ٺري پيو. بادشاهه هنن کان پڇيو ته ڀلا اها راڻي ڪٿي آ، ڪيئن هٿ اچي سگهي ٿي؟ هنن چيس ته بادشاهه اسان مسافر آهيون. اسان گهمندي گهمندي هڪڙي ڏينهن هڪڙي شهر ۾ پهتاسين. شهر جي ٻاهران هڪڙو وڏو نار نظر آيو. بادشاهه ايڏو وڏو نار هو، جنهن کي سؤ مڙس پهلوان گڏجي زور لائن نه، تڏهن به چري نه سگهي. پڇا ڪئي سي خبر پئي ته هتان جو جيڪو بادشاهه هو، ان کي چوٻول راڻي نالي سهڻي ڌيء. ان جهڙي سهڻي خوبصورت روء زمين تي نه ملندي. ان شهزادي جا ڪجهه شرط آهن. ان مان اهو به آهي ته جيڪو اڪيلي سر اهو نار ڦيرائي ويو، نار ڦيرائي وڃي انهي کان سوا ٻيو هن جو آ ته جيڪو راڻي سان اڪيلو ويهي ڪچهري ڪندي، ڪن ڳالهين جي جواب وٺڻ لاء جيڪڏهن راڻي کي رات ۾ چار دفعا ڳالهرائي ويو ته پوء راڻي هن سان ڪندي شادي. پر جنهن به ان شرطن ۾ هارايو ته اهو چڙهندو ڦاسيء تي. بادشاهه الائي ڪيترا ته چون ٿا ته اتي آيا آهن پر ڪو به ڪامياب نه ويو آ. ڪي ڦاسي چڙهي آ ڪي قيد پيا آهن. بادشاهه اسان جو اتي ڏٺوسي اسان لاء سولي ڳالهه هئي. پر اسان کي چوٻول راڻي جي ضرورت نه هئي. اسان مسافر، سيلاني، اڄ هتي سڀاڻي هتي. ته اسان ته اتان هليا آياسين. بادشاهه، هاڻي تنهنجو ٿيندو اسان تي احسان جي اسان کي تو ٻڪر معاف ڪرين. ته تنهنجو اسان تي اهو احسان ٿيندو، ان جي ڪري اسان جي مرضي آ ته اها راڻي توکي پرڻايون. بادشاهه چيو ته ٺيڪ آ، هلو، بس سمجهو ته ڀلا مان توهان کي معاف ڪيو، پر مون کي اهو ٻڌايو ته توهان مون سان مدد ڪيئن ڪندؤ؟ هنن چيس ته بادشاهه تون اهو اسان تي ڇڏ، اهو تون اسان تي ڇڏ. جيڏي مهل تون اتي هلندين، تون رڳو نار کي هٿ وجهي هلندين، بادشاهه، اسان ڏسڻ ۾ ڪونه اينداسين، پر زور اسان لائينداسين، ماڻهو اسان کي ڏسي نه سگهندا، تنهنجي ڪري تون خاطري رک. ماڻهو اهو ئي سمجهندا ته نار بادشاهه پيو ٿو ڦيرائي. بادشاهه وري راڻي سان ملاقات مهل اسين چارئي يار جيڪي آهيون، اهي راڻي جي اتي ويهاڻي ۾، هار ۾، ڏيئي ۾ ۽ ٿنڀ ۾ لڪي ويهنداسين. علم ذريعي، جو ڪنهن کي خبر ڪانه پوندي. تون اول راڻي سان ڪجان ڪچهري. جيڪڏهن راڻي جواب ۾ ڳالهاوئي ته وهه واه، نه ته اسان مان هڪڙي هڪڙي سان تون خبر چار پيو ڪجان، ڏس ته پوء ڪيئن نه ٿي توسان راڻي ڳالهائي. بادشاهه انهن جي ڳالهه ٻڌي راضي ٿيو. بادشاهه چيو، ٺيڪ آ، مان توهان سان گڏ ٿو هلان. ابا تياري ڪيو، سنبت ڪيو. نيٺ بادشاهه نوڪرن چاڪرن سان ان چئني يارن سان گڏ لاء لشڪر ساڻ ڪري اٿي هليو چوٻول راڻي جي ملڪ. هل هلان هل هلان نيٺ ڪجهه ڏينهن جي مسافري بعد اچي چوٻول راڻي جي شهر ۾ پهتا. بادشاهه سان پاڻ جا جيڪي نوڪر چاڪر لاء لشڪر هيو، بادشاهه ان کي پاسي تي لهڻ جو حڪم ڏئي بادشاهه پاڻ نڪتو سڌ سماء وٺڻ لاء. ڏسان آيو اتي باغ تي ڏسي نار. نار ڏسي برابر نار سين وڏي آفت هيو. بادشاهه آزمودي لاء نار کي ائين ٻه ٽي زور ڏنا پر بادشاهه ڏٺو ته ڄڻ نار کي تي ڪنهن ڪا فرق ئي نه پيو نار تي، نار چري نه سگهي. بادشاهه کي پڪ ٿي ته بڻا هي جيڪو چون ٿا سچ. ٻئي ڏينهن مقرر وقت تي بادشاهه هنن سان صلاح ڪري اچي ڀير ٿي ڏونڪويو. ابا سڄي شهر ۾ هل ٿي ويو ته اڄ وري ڪو راڻي جي لاء آيو آ نئون. سو سڀ ماڻهو اچي گڏ ٿيا، رئونشي ڪوڏيا، سڀ ماڻهو اچي گڏ ٿيا، سڄي شهر جا ماڻهو اچي گڏ ٿيا. بادشاهه به هنن سان صلاح ڪري بادشاهه به سڌو آيو نار تي. يارن هن کي سمجهائي ڇڏيو هو. يارن هن کي سمجهائي ڇڏيو. بادشاهه سڌو آيو نار تي، اچي نار جي ڳاڌي تي هٿ رکيائين. بادشاهه ائين هٿ رکيو ته نار وهڻ لڳو. نار وهڻ لڳو. نار وهڻ لڳو، پاڻي، پاڻي نڪرڻ لڳو. پاڻي نڪتو، پاڻي نڪتو، هل هلان، هل هلان، باقاعدي پاڻي نڪري پيو. تان ته جيڪو اهو باغ هيو، اهو باغ ته ڀرجي ويو، پاڻي باغ مان ٻاهر نڪرڻ لڳو. پاڻي باغ مان جو ٻاهر نڪرڻ لڳو ته ماڻهن وٺي دانهون ڪيون، ماڻهن وٺي دانهون ڪيون جي بادشاهه سلامت شهر ٿو ٻڏئي، شهر ٿو ٻڏئي، نار بند ڪراء. نيٺ بادشاهه جا ماڻهو هن وٽ اچي آيا، چينس با، برابر تون پهلوان آن، برابر تو اهو شرط پورو ڪيو، هاڻي نار بند ڪر، هتان جو جيڪو بادشاهه آ انهي توکي گهرايو. هن اڃا ائين ٿورو هٿ کنيو ته هو ته هيٺان ٻڌن پيا، نار بيهي رهيو. بادشاهه هنن کي چيو ته ٺيڪ آ توهان هلو، مان پاڻهي توهان جي بادشاهه وٽ اچان ٿو. ماڻهو ويا هليا. ماڻهو جڏهن ويا هليا، سڄو ميدان خالي ٿيو ته هي چارئي يار ظاهر ٿيا. بادشاهه سان مليا، بادشاهه سان کي سمجهائين، بادشاهه کي سمجهائين، راڻيء جي محل ڏي هليا. بادشاهه سڌو آيو چوٻول راڻي جي پيء وٽ. مليو اچي هن سان، مان فلاڻي ملڪ جو بادشاهه آهيان، آيو هان، ٻڌو اٿم، آيو هان، هڪڙو شرط توهان جو پورو ڪيو اٿم. چوٻول راڻي جي پيء چيس ته ڀاء تون ڀلي ٺيڪ آ، چوٻول راڻي جا شرط آهن، نه ته هاڻي مان ته چوان ٿو تون بادشاهه هئان، تون بادشاهه هئان، جيڪڏهن تنهنجي توسان ئي منهنجي ڌيء جي شادي ٿئي ته منهنجي لاء به ڀلي ڳالهه آ، پر هاڻي هن هڪڙو ضد ڪيو آ، سو هاڻي مان به هن کي مجبور نٿو ڪري سگهان، تنهنجي ڪري. تو ڀلا اهو شرط پورو ڪيو آ ته اڄ باقي ان جو جيڪو شرط آ تون ڀلي رات راڻي وٽ رهه، راڻي سان تون رات ڳالهاء پر هڪڙي ڳالهه اٿئي جي راڻي کي تون ڳالهرائي نه سگهين ته توکي خبر آ شرط جي ملندئي ڦاسي، جي ڳالهرائي وينس ته پوء ٿيندس توسان شادي. بادشاهه چيو مان کي خبر آ ان شرط جي، شرط ٻڌي مان آيو هان، مون کي اهو شرط منظور آ. بادشاهه موٽي آيو پنهنجي جاء تي. بادشاهه شام جو سويل ئي ماني ٽڪي کائي اچي ڀير تي ڏنڪ ڪيو. ڀير چئي ته بادشاهه ڏنڪو هنيو، راڻيء جون ٻانهيون آيون، هن کي راڻي جي ڪمري ۾ ڇڏي ويو. هل ڀاء، آخري شرط آ جيڪو، وڏي ۾ وڏو شرط آ جيڪو، هن کي ڇڏي ويو ڪمري ۾. بادشاهه ويٺو هجي، چوٻول راڻي ويٺي هجي. بادشاهه ڪجهه گهڙي ته هن ڏي ڏسي پيو ته من ڳالهائي. هڪڙي ماڻهوء جي ٿيندي آ، عام ماڻهن جي رسم ٿيندي آ، مهمان ايندو آ، ان سان خير عافيت ڪبي آ، پر راڻي سائين ڳالهائي ڪانه. نيٺ بادشاهه پاڻ ڳالهائڻ لڳو، هتان هتان جون خبرون چاريون ڪرڻ لڳو، پر راڻي ڪڇي ڄڻ ڀت، ڇو جو هن جو شرط ئي اهو هو، راڻي کي ڳالهائڻو ڪونه هو. نيٺ بادشاهه ڪڪ ٿي چيو، ڀلا انڌير ته ڏسو، مان راڻي وٽ مهمان ٿي آيو آهيان، راڻي ڳالهائي به نٿي، هاڻي قيامت جهڙي رات گذرندي ڪيئن؟ اهڙو ڪو ٻيو ماڻهو به ڪونهي، جنهن سان ويهي دل جو حال ونڊيان، رات ڪيئن گذرندي؟ هاڻي يارن هن کي سمجهايو. ائين چئي چوٻول راڻي ائين ويهاڻي کي ٽيڪ ڏئي ويٺي هئي. ائين ويهاڻي ڏي نهاري ۽ بادشاهه چيو، او يار ويهاڻا! ته ويهاڻي مان آواز آيو، جيء راڻي جا دلبند يار سياڻا! راڻي جو ويهاڻي مان آواز ٻڌو، ڇا ڪئين جو ڪاوڙ مان ويهاڻي کي سيراندي کان ڪڍي مروٽي سروٽي وٺي جو اڇل ڏني ته ويهاڻو وڃي پرتي ڪريو. اتي ويهاڻي مان وري آواز آيو ته بادشاهه سلامت، ڏٺئي راڻيء جي ڪاوڙ. مان ڪهڙو گناهه ڪيو؟ سڄي ڄمار راڻي جي سيراندي کان گذاريو اٿم. اڄ رڳو توسان ڳالهايو اٿم ته منهنجي هيء حالت ٿي ڇا؟ سو بادشاهه تون به ماٺڙي ڪري هليو وڃ، نه ته توسان به اهڙي ڪار ٿيندئي جهڙي اڄ مون سان ٿي آهي. بادشاهه چيس، يار ويهاڻا، اهي سڀ ڳالهيون سهسائي سر تان آسرو کڻي آيو هوم. هاڻي پٺي ڏيڻ مڙس جو ڪم ڪونهي. چڱو، چڱو ٿيو، ڀلا ڳالهائڻ لاء ساٿي ته ٿي پئين. رات جا پهر به آهن چار، ڳالهيون به نه چار. ويهه ته ويهي ڪا ڪچهري ڪيون. هاڻي ڪا اهڙي ڳالهه ٻڌاء، جنهن ۾ رات جو هڪڙو پهر ته گذري وڃي. ويهاڻي چيس ته بادشاهه سلامت تون هروڀرو اچي راڻي جي پويان پنهنجو سر ڏنو آ. پاڻ بازار ۾ پئين، اسان کي به وڌي تڪليف ۾. پر ٺيڪ آ، نٿو مڙين، چوين ٿو ته ڀلا هاڻي ٻڌ. هاڻي ويهاڻو ڳالهه ٿو شروع ڪري. چيائين بادشاهه سلامت هڪڙا ها چار دوست. هڪڙا ها چار دوست. انهن ۾ هڪڙو هو واڍو، ٻيو هو درزي، ٽيون هو سونارو ۽ چوٿون انهن جو يار هيو فقير. چئني ڄڻن جي پاڻ ۾ دوستي هوندي هئي. ڪنهن ڳوٺڙي ۾ رهندا، شهر ۾ رهندا، چئني جي پاڻ ۾ دوستي هوندي هئي. هڪڙي ڏينهن هنن چئني دوستن پاڻ ۾ صلاح ڪئي ته يار پنهنجي شهر ۾ ڏاڍو ڄڻ پورهيو گهٽ ٿي ويو آهي. ڪڏهن ملي ٿو، ڪڏهن ائين ٻه ٻه ڏينهن به ويٺا آهيون. سو هاڻي ويهي ڪيترو گذاربو، ٻچا پالڻا آهن. ڇو نه هلي ڀلا ڪنهن ٻئي شهر هلون، اتي هلي پنهنجو ڀاڳ آزمايون. هلون ٻئي هنڌ. پاڻ ۾ اها صلاح ڪري چارئي دوست جيڪو جنهن وٽ پورهيو هيو، جيڪو جيڪو پورهيو ڪندڙ هيو، اهي پنهنجا ساز سامان کڻي نڪري پيا ته هاڻي وڃون ڪنهن ٻئي هنڌ وڃي پنهنجو ڀاڳ آزمايون. هنن سائين وتو رستو هلندا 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 هڪڙي جهنگ ۾ اچي هنن کي رات پئي. هڪڙي جهنگ ۾ اچي هنن کي رات پئي. اتي جيئن جهنگ ۾ پهتا هنن سامان سڙو پنهنجو لاٿو. کاڌي پيتي جو هنن وٽ جيڪو سامان هو اهو به ڪڍين. باهڙي ٻاري هنن ماني تيار ڪئي. کائي پي ويٺا پاڻ ۾ ڪچهري پيا ڪن. ڪچهري ڪري چڱو ٽائيم هاڻي سمهڻ جو لڳا ته هنن پاڻ ۾ صلاح ڪئي ته يار هاڻي چئني وٽ سامان به آهي، سامان به چڱو آهي. هاڻي جهنگ آ، جي نه چارئي ڄڻا ائين بيونا ٿي سمهي پونداسي ته متان ڪو واٽهڙو يا ڪو چور چڪار هي اسان جو سامان آ، انهي کان سوا ته اسان ڪنهن ڪم جا ڪونهيون، سامان نه کڻي وڃي. تنهن جي ڪري ڇو نه وارو رکون، واري تي سڀ ڪو جاڳي. هڪڙي کي ڇو جاڳايون؟ چار يار آهيون، رات آ، پهر به آهن چار، اسان مان هر ڪو هڪڙو هڪڙو پهر جاڳي. اها صلاح ڪين. هنن چيو ته يار صحيح آ، رات جا پهر به چار، آهيون به چار، هڪڙو هڪڙو، هڪڙو پهر جاڳي. هاڻي اها صلاح ڪري ادا پهريون هاڻي ڪنهن کي جاڳايون؟ پهريون واڍي کي چين ته هاڻي پهريون واڍي کي چين ته ادا هي پهريون پهر جيڪو آ، سو اهو تون جاڳ. واڍي کي. انهي کان پوء ادا درزي جيڪو آ اهو درزي. انهي کان پوء ادا سونارو. آخري پهر جيڪو آ اهو ڏينداسي فقير کي. هاڻي اهي پهر به پاڻ ۾ مقرر ڪين. پهر پاڻ ۾ مقرر ڪري هي ٽي دوست سمهي پيا. پهريون وارو هو واڍي جو، سو واڍو ويهي رهيو. اهو پيو جاڳي. هو ستا پيا هجن. هاڻي واڍو ڪجهه وقت ته ويٺو، نه ڪو ڳالهائڻ وارو نه ٻولهائڻ وارو. چوڌاري ڏسي پيو جهنگ، اوندهه، اوندهه چپڙي ڪئين ويٺو هجي، ائين اوٻاسيون پئي اچن. اوٻاسيون پيون اچنس، ائين جهوٽا پيا جهوٽا پيا اچنس. ويٺي ويٺي ائين هن کي پنڪي اچي وئي. ائين ويٺي ويٺي هن کي پنڪي اچي وئي. ائين پنڪي اچي وئي ته خواب ۾ اتي ويٺي ئي خواب ۾ ڇا ٿو ڏسي ته هڪڙي حسين پري آهي جيڪا ائين اڏامندي ٿي وڃي. حسين پري آ جيڪا اڏامندي ٿي وڃي. وري هن جي اتي ئي اک کلي پئي. اک کلي پئي پاڻ سنڀالي. واڍي کي پريء جي سهڻي صورت ڏاڍي وڻي وئي. هن چيو ته ڀڻا ننڊ ائين ته ويٺو هوندس ته ننڊ ايندي ۽ اڪيلو هئان ڪنهن سان ڳالهايان. ٽائيم به ڪونه ٿو گذري ۽ ويٺي ويٺي ائين ننڊ به اچي ويندي. سو هن خيال ڪيو ته ڇو نه ڀڻا اها خواب ۾ جيڪا پري ڏٺم اها پري ويهي ٺاهيان. وقت به گذرندو ننڊ به ڪانه ايندي. ننڊ ڦٽندي، وقت به گذري ويندو. سو ڇا ڪيائين جو پنهنجا اوزار ڪڍيائين، جتي ستا پيا ها. هيڏي هوڏي ڏٺائين هڪڙو ڪاٺ جو بنڊ پيو هو سڪل، انهي مان هن ٽڪرو وڍي، ويهي جيڪو پريء ڏٺائين خواب ۾، انهي پريء جو هي بوتو ٺاهڻ لڳو. پريء جو نواب ڪاريگر هيو. رات جو پهر پورو ٿيو. اندازي موجب هن ڏٺو ته پهر پورو ٿيو ته هن جيڪا خواب ۾ پري ڏٺي هئي، انهي پريء جي مورت ٺاهي تيار ڪري کڻي پنهنجي آڏو رکي. آڏو رکيائين. باقاعدي ڏٺائين ته جيئن مان خواب ۾ ڏٺي هئي، هيء پري صفا انهي جهڙي آهي. انهي جهڙي آهي. اتي ڏٺائين ته پهر پورو ٿيو. پهر پورو ٿيو. درزيء کي اچي اٿاريائين. ادا هاڻي اٿ، منهنجو پهر پورو ٿيو آهي، يار مان هاڻي سمهان ٿو، هاڻي تون اٿ. درزي کي اٿاري پاڻ سمهي پيو. درزي اٿيو، درزي اٿيو، اکيون مهٽيائين، اکيون مهٽيائين. هيڏي هوڏي ڏٺائين، جهنگ، برپٽ صفا. ائين هن ڏٺو، هن جي نظر وڃي ان مورت تي پئي، جيڪا ڊکڻ ٺاهي، واڍي جيڪا ڊکڻ يا پريء پريء جو بوتو ٺاهيو. هن جي نظر وڃي انهي تي پئي. ويجهو آيو، ڏٺائين ته هن وڍ ٽڪ جيڪا ڪئي هئي، اهي ڇوڏا هر شيء پئي هئي مثال. سمجهي ويو، سمجهي ويو ته هي ڪم اهو واڍي ڪيو آهي. واڍي ڪيو آهي ۽ يار واهه جو ٺاهيو اٿئي پر ڏس ته سمجهه به ڪهڙي آئي اٿس. معنيٰ ائين سمجهه ڄڻ هن جي پهر وندر ٿي وئي. وندر ٿي وئي، ننڊ به ڦٽي ويس ۽ ڄڻ هن جو پهر به سڪون سان گذري ويو. ڪيئن پنهنجي وندر ڪئي اٿئي، واهه جو ڪم ڪيو اٿئي. هن کي مورت ڏاڍي وڻي. هن چيو ته هاڻي مان به ڇو نه واڍيارو ڪم ڪيان. واڍيارو ڪم ڪيان نه ته هي پهر ته رات جو اڪيلائي، اوندهه، جهنگ، اهو ته گذرندو ئي ڪونه. سو جيئن واڍي وندر ڪئي آ، مان به ڇو نه وندر ڪيان. سو هي درزي هو، هن ڪڍيا پنهنجا اوزار. ڪپڙو ڪڍيائين، سوئي ڪڍيائين، سوئي ڪڍيائين، سوئي ڪڍي ۽ اها جيڪا هن ڪاٺ جي جو بوتو ٺاهيو، مورت ٺاهي هئائين پريء واري، اها انهي جي ماپ ڪري انهي جهڙا هن ڪپڙا سبڻ لڳو، ڪپڙا سبڻ لڳو، ڪپڙا سبي سهڻا باقاعدي ڪپڙا سبي ۽ ان مورت جيڪا هئي، بوتو جيڪو هيو، انهي کي پارائين. انهي کي پارائين باقاعدي ڏٺائين ته فٽ ٿي بيٺس، فٽ ٿي بيٺس، اڃا هونء سهڻي هئي، وري جو هن ڪپڙا پارايس ته اڃا ڄڻ سهڻي ٿي پئي. اتي هن اندازو لڳايو ته رات جو پهر به اچي پورو ٿيو آهي، رات جو پهر به پورو ٿيو آهي. هن ڇا ڪيو جو پنهنجو ٽيون ساٿي جيڪو سونارو هوس، انهي سوناري کي اٿاري، سوناري کي اٿاريائين، ابا هاڻي تون اٿ، منهنجو وارو پورو ٿيو، هاڻي تون اٿ ته مان سمهان. سوناري کي اٿاري پاڻ سمهي پيو. سوناري به اٿيو، اکيون مهٽيائين، اوٻاسيون پيو ڏي، اوٻاسيون پيو ڏي، رات سائين ڪيئن گذري. هيڏي هوڏي ڏٺائين، هن جي نظر وڃي انهي مورت تي پئي. آيو، اچي هن کي هٿ کڻي، هٿ تي کنئي. ڏٺائين ته ڪاٺ جي مورت آ، زبردست سهڻي. عجب ۾ پئجي ويو، عجب ۾ پئجي ويو. اتي هن اندازو لڳايو ته هي ڪاٺ جي مورت آ، پڪ هن کي واڍي پنهنجي هنر سان ٺاهيو آ ۽ هن پنهنجو پهر سجائي ڪيو آ. وري ڪپڙا ڏٺائين، چيائين معنيٰ هي درزي به محنت سٺي ڪئي آ، درزي به پنهنجو پهر سجائي ڪيو آ. هاڻي مان پنهنجو پهر ڇو نه سجايو ڪيان؟ مون کي جيڪو هنر آ ته مان اهو ڪيان. هاڻي هي سونارو هو، هن وٽ ڳهه ڳٺن وارو هنر هو، سو هن ڇا ڪيو جو پنهنجا اوزار ڪڍي ويهي زيور ٺاهڻ لڳو. ويهي زيور ٺاهڻ لڳو. پهر رات جو مس ٿيو ته هن ڳهه تيار ڪري ۽ انهي مورت کي پارايو. ڳهه تيار ڪري انهي مورت بوتو جيڪو هيو انهي کي پارايو. انهي کي پارايائين باقاعدي ائين سمجهه ته ڄڻ ڪنوار هجي. ڏٺئين ڄڻ ڪنوار هجي سهڻي. اتي هن اندازو لڳايو ته منهنجو پهر به پورو ٿي ويو آهي. پهر پورو ٿي ويو آهي. اٿاريائين فقير کي. ابا هاڻي تون اٿ. فقير اٿيو هي پاڻ سمهي پيو. فقير به ننڊ مان جيئن اٿيو اکيون مهٽيائين. ائين فقير نه ڏسي جو ته بڻا هڪڙي حسين عورت ڪپڙا پوتيون پائي ٺهي ٺڪي بيٺي آهي. اڙي هتي جهنگ ۾ هن مهل عورت ڪيئن؟ اٿيو، ويجهو اچي هن کي هٿ لاتائين. هٿ لاتئين، سمجهي ويو. دل ۾ چيائين ته ڀڻا واڍي اها ٺاهي آ، محنت اها سڄي ڪئي آ واڍي. هي ڪپڙا درزي پارايا اٿس. سوناري ڳهه وڌا اٿس. هر ڪنهن پنهنجو پهر سجايو ڪيو آ. پر ڪيڏي ته سهڻي آ. جي نه هيء سچ پچ ۾ هجي ته باقي ڇا؟ ڀڻا اسر جو وقت آ. رب کي ٿو ٻاڏايان. رب جي اڳيان ڪهڙي دير آ. رب کي ٿو ٻاڏايان سوال ڪيانس ته رب تون هن کي ساهه وجهه. سو با پرهه ڦٽي جي وقت وٺي ٿو فقير ڌڻيء جي در ٻاڏاوئي. رب جي قدرت، رب جي قدرت، ڪاٺ جي مورت جيڪا هئي، ان ۾ ساهه پئجي ويو، ڇم ڇم ڪري هوء اتي چرڻ پرڻ لڳي. اتي هي ٽئي يار به سجاڳ ٿيا. ٽئي يار سجاڳ ٿيا، انهن جو ڏٺو، انهن جو ڏٺو ته ڀڻا هيء هلي گهمي ٿي پئي، سمجهي ويا ته هيء ته هوء ئي آ ساڳي. هيء ته اها ساڳي آ. هر ڪنهن ان تي پهر پنهنجو ڏنو هو، ڪپڙا ٺاهيا آهن ته ڪپڙن تي هن سڃاتي، هن ڳهه ڏناس ته ڳهن تي سڃاتئين، رکڻ ٺاهي، رکڻ سڃاتي. ڀڻا هيء ته اها ئي آ. هاڻ جو ان کي ساهه پيو، هر ڪو چئي ته ڀائي اها زال آ منهنجي. هر ڪو چئي زال آ منهنجي. واڍو چئي منهنجي زال آ، مان ٺاهي آ. درزي چئي منهنجي زال آ، سونارو چئي منهنجي زال آ، فقير چئي منهنجي زال آ. ايتري قدر چارئي ڄڻا پاڻ ۾ ويهڻ جهڙا ٿي ويا. چار ڄڻا پاڻ ۾ ويهڻ جهڙا ٿي ويا. ايتري ڳالهه ٻڌائي ويهاڻي بادشاهه کي چيو ته بادشاهه سلامت هاڻي ڀلا تون ٻڌاء هي جو يار پاڻ ۾ پيا ٿا وڙهن ڀلا تون ٻڌاء ته اها زال ڪنهن جي ٿي بادشاهه چيس يار ويهاڻا ڳالهه ٻڌ اها زال ٿيندئي فقير جي جي فقير دعا نه گهري ها ته هن ۾ ساهه ڪيئن پئي ها ساهه نه پئيس ها ته ڀلا ڪاٺ ته زال ڪونه ٿئي ها اها زال اٿئي فقير جي. راڻي قصو ٻڌي پئي. راڻي هڪل ڪري بادشاهه کي چيو، او بيوقوف بادشاهه! زال اٿئي سوناري جي، جنهن نٿ پارايس. ٻيا ڳهه ڳٺا مائٽ ڏيندا آهن، پر نٿ هميشه مڙس ڏيندو آهي. نٿ هن کي سوناري ڏني معنيٰ زال انهي جي آهي. بادشاهه جو اهو ٻڌو، بادشاهه با کل مان تڪڙ ۾ اٿيو، وڃي ڀير تي ڏونڪو هنيائين، جي راڻي مون سان پهريون ٻول ٻوليو آهي. چار دفعا ڳالهائڻو اٿس، راڻي مون سان پهريون ٻول. راڻي چيو ته ابا مان هي ڇا ڪيو؟ دل ۾ سوچيائين. هاڻي بادشاهه وري ڳالهائڻ لاء حيلا وسيلا ڪيا، پر راڻي اڳي کان ائين سمجهه صفا پڪي ٿي ويئي رهي. نيٺ بادشاهه هڪل ڪئي، اڙي هار! ته هار مان آواز آيو، جيء راڻي جا دلبند يار! اڃا هار اها ورندي مس ڏني ته راڻي جو هٿ وڃي منجهس پيو ۽ سٽ ڏئي وٺي جو اڇل ڏنائينس ته داڻو داڻو ٿي پٽ تي ڪريو. اتان هار مان آواز آيو، بادشاهه سلامت ڏٺئي؟ ڪڏهن اها حالت هئي جو راڻي ساهه وانگر پئي سانڍي. اڄ ڏسين ٿو داڻو نه داڻي سان، غلطي ڪهڙي جو توسان رڳو ڳالهايان. بادشاهه چيس، يار! بس ڇڏ، قدر جي ڳالهه ناهي، قدر ته ڪونهي ڪو. هاڻي ٻڌاء ڪو اهڙو قصو جو ٽائيم گذري، صبح ته اونهي ڦاسي منهنجي لاء ٺهي پئي آهي. هار چيس ته ڀلا بادشاهه ٻڌ. چيائين ها ٻڌاء. هاڻي هار قصو شروع پيو ڪري. چيائين بادشاهه سلامت هڪڙا چار موالي ها پاڻ ۾ دوست گهاٽا دوست هيا. گهاٽا دوست ها. انهن چئن موالين مان هڪڙي موالي کي گڏهه هيو. انهن چئن ئي موالين مان هڪڙي موالي کي گڏهه هو. هي پاڻ ۾ چارئي گهاٽا دوست هيا. هڪڙي ڏينهن ان جو گڏهه جيڪو هيو، اهو گڏهه چورائجي ويو، وڃائجي ويو، گم ٿي ويو، ڪيئن پر معنيٰ گڏهه هن جو گم ٿي ويو. هنن پاڻ ۾ صلاح ڪئي، يار هاڻي گڏهه وڃائجي ويو آهي، گڏهه جا هنن پير کنيا. گڏهه جا هنن چئن يارن پير کنيا. گڏهه جا پير کڻي اٿي هليا. پير به کڻندا اچن، ساهيون به پٽيندا، وزم به پيندا پيا اچن. هلندا هلندا هڪڙي هنڌ اچي پهتا ته هنن کان گڏهه جو پيرو وڃائجي ويو. جيڪو پيرو کڻي پئي آيا، گڏهه جو پيرو هنن کان وڃائجي ويو. هاڻي خبر نه پئي پئي ته گڏهه ويو ڪيڏي، ڪيڏي پيرو هنن کان نڪري ڪونه پيو. هي ويهي رهيا، منجهي پيا، ڏاڍو هيڏي هوڏي ڏٺن پر پيرو هنن کي نه مليو. منجهي پيا. پاڻ ۾ صلاح ڪيون ته يار هاڻي ٿوري هتي ساهي ٿا پٽيون، هلون. پوء وري ٿا ائين ڏيون، الله چڱائي ڪندو، الله چڱائي ڪندو، گڏهه ڪيڏي ويندو، گڏهه جو پيرو لڳي ويندو. ساهڙي پٽي، ائين وزم پاڻي پي، هاڻي رمز ۾ گڏهه کي ڳولڻ لڳا. ڪجهه وقت کان پوء هي هليا ته هڪڙي موالي هڪل ڪئي. هڪڙي موالي هڪل ڪئي ته يار هلو هلو، کاٻي طرف هڪڙو شهر آ، گڏهه اتي پيو ٿو ڏسجي. گڏهه اتي پيو ٿو ڏسجي. چارئي ڄڻا ڪاهي اچي انهي شهر واري پاسي ڏي هليا. ٿورو اڳتي هليا ڏٺن ته برابر شهر آ. آيا شهر ۾. شهر ۾ گهمندي گهمندي ٻئي موالي چيو ته يار هيء جيڪا نه ڀت ٿا ڏسو، هي جيڪا ڀت ٿا ڏسو، ٻهراڙين ۾ ائين ٿيندو هو يا هاڻي به ٿيندو آهي، ماڻهو ڇيڻا ٿاپيندا آهن ڀتين تي. ته هن ٻئي موالي چيو ته يار هي جيڪا نه ڀت ڏسو ٿا، ان ۾ پاڻ واري گڏهه جي لڏ پئي ٿي ڏسجيو. گڏهه به شايد اتي اٿو، گڏهه به شايد اتي اٿو. اتي هنن چيو ته يار هاڻي پاڻ آهيون پرديسي، ماڻهن کي جي ٻڌائينداسي، ماڻهن کي جي ٻڌائينداسين ته ماڻهو ته اسان کي گڏهه ڪونه ڏيندا، ٿي سگهي ٿو اڃا به گڏهه لڪائي نه ڇڏين. سو ڇو نه هتان جو جيڪو بادشاهه آ، هلون بادشاهه وٽ، هلي بادشاهه کي ٿا منٿ ڪيون، ان سان هلي ٿا ڳالهه ڪيون، ان سان هلي ٿا ڳالهه ڪيون، الله ايمان ڏيندس، بادشاهه انصاف ڪندو، اسان کي پنهنجو گڏهه وٺرائي ڏيندو. سو هي چارئي يار سڌا آيا بادشاهه وٽ. بادشاهه وٽ، بادشاهه کي چين، بادشاهه سلامت اسان جو گڏهه وڃائجي ويو آهي، فلاڻي ڳوٺ کان نڪتا آهيون پيرا کڻندا، هتي آيا آهيون، خبر چار پئي آهي اسان کي، اسان جو گڏهه هتي تنهنجي شهر ۾ آهي، اسان کي گڏهه ورائي ڏي، اسان غريب آهيون، اسان کي گڏهه ورائي ڏي. بادشاهه موالين کي چيو ته هاڻي هيئن ڪيو، توهان سڀاڻي صبح جو مون وٽ اچجو، سڀاڻي صبح جو اچجو، مان توهان کي گڏهه وٺائي ڏيندس، توهان سڀاڻي صبح جو اچجو. ٻئي ڏينهن تي بادشاهه ڇا ڪيو جو هنن جي اچڻ کان اڳ ۾ پيالي ۾ هڪڙو ڏاڙهون پيالي ۾ هڪڙو ڏاڙهون رکي ڏاڙهون رکي ان جي مٿان رومال رکي رومال سان ان ڏاڙهون کي ڍڪي سامهون رکي ميز تي پاڻ بادشاهه ائين مٿي تخت تي ويٺو هجي موالي به ڏاڍا موج ۾ کائي پي سڌا آيا بادشاهه وٽ ڪچهريء ۾. بادشاهه وٽ، سائين توهان ڪلهه چيو هو ته سڀاڻي اچجو، آيا آهيون اسان جي گڏهه. بادشاهه چين ته توهان کي گڏهه ڏيان ٿو، پر هاڻي ڳالهه ٻڌو، هي سامهون ميز جيڪا آهي، هاڻي بادشاهه اتي پيالي ۾ ڏاڙهون وجهي مٿان رومال رکيو، معنيٰ ڍڪجي ويو. بادشاهه چيو، توهان ٻڌائيندؤ ته هي سامهون ميز تي ڇا آهي؟ ڪهڙي شيء پئي آهي؟ هڪڙي مواليء سوچي سوچي هيئن هٿ سان جيئن بند ڪبو آهي هٿ، چنبو بند ڪبو آهي، هيئن هٿ سان هٿ مٿي ڪري ۽ هيئن بند چنبو ڪري بادشاهه کي چيو ته بادشاهه سلامت جيڪا شيء توهان چئو ٿا نه اها آهي به هيڏي جيڏي معنيٰ چنبي جيڏي ظاهر آهي ڏاڙهون تقريبن ايترو ٿيندو آهي بادشاهه سلامت آهي به چنبي جيتري بادشاهه چيو ته ها پر ٻڌايو ته ڇا آهي ٻيو موالي اٿيو انهي ڏسي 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 بادشاهه کي چيو ته بادشاهه سلامت آهي به ڳاڙهو ڳاڙهو. آهي به ڳاڙهو ڳاڙهو. بادشاهه چيو ته ٻڌايو ته ڇا آهي؟ جنهن تي ٽيون موالي ڪنڌ مٿي کڻي، هيئن نهاري نهاري بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت اٿس به ڳاڙها ڳاڙها موتي. اٿس به ڳاڙها ڳاڙها موتي. چيائين ته ٻڌايو ته ڇا آهي؟ جنهن تي چوٿون موالي انهيء ڪنڌڙو مٿي کڻي هيٺ سامهون نهاري بادشاهه کي چيائين بادشاهه سلامت توهان جي سامهون ميز تي ڏاڙهون ته ناهي؟ توهان جي سامهون ميز تي جيڪا شيء آهي اهو بادشاهه ڏاڙهون ته ناهي؟ بادشاهه چيو ته ڪپڙو پري ڪيو، ڪپڙو پري ڪيو ته برابر ڏاڙهون هو. بادشاهه موالين جي عقل کي داد ڏنو، بادشاهه داد ڏنو، بادشاهه انهي مهل ئي ماڻهن پنهنجي هن کي وزيرن کي چيو شهر ۾ وڃي ان آر پار جيڪي ڏنا گڏهه هٿ ڪري آڻي موالين جي حوالي ڪيو بادشاهه بابا هي توهان کي گڏهه به توهان کي انعام به بادشاهه هنن کي گڏهه به ڏنو بادشاهه هنن کي انعام به ڏنو انعام به ڏئي بادشاهه هنن کي روانو ڪيو ايترو ٻڌائي هار بادشاهه کي چيو ته بادشاهه سلامت هاڻي ٻڌاء ته هن چارئي جيڪي دوست هيا جن کي بادشاهه ڳجهارت ڏني ان چئني مان وڌيڪ عقل يا وڌيڪ انصاف ڪنهن جو هو وڌيڪ عقل وارو ڪير هو ان چئني موالن مان وڌيڪ عقل وارو ڪير هو؟ بادشاهه چيس ته انصاف ته پهرين جو هو، جنهن اڻ ڏٺي ڳجهارت ڀڳي. رومال ڍڪيو پيو هو، رومال رومال پيالي ۾ اندر شيء پئي هئي، مٿان رومال هيو، هاڻي هن کي ڪهڙي خبر ته هٿ جيترو آهي يا ڪيئن. اڻ ڏٺي ڳجهارت جنهن ڀڳي، پهريون انصاف انهي پهرين جو. بادشاهه جو اهو چيو ته راڻي به ڳالهه ٻڌي پئي ويٺي، ائين راڻي کان به رهيو نه ٿيو. بادشاهه کي چيائين، او بي عقل بادشاهه! او بيوقوف بادشاهه انصاف اٿئي ٽئين جو، جنهن اندر جو ڳجهه ٻڌايو ته هن ۾ اندر ڳاڙها موتي. بادشاهه وري اٿيو، وڃي ڀير تي ڏونڪو هنيائين ته راڻي مون سان ٻيو ٻول به ٻول. ٻيو دفعو به راڻي مون سان ڳالهائي. راڻي کان ائين ڄڻ ڇرڪ اچي ويو ته ڀڻ مان هي ڇا ڪيو پنهنجي بي عقلائيء ۾ ٻه دفعا ڳالهائي ويٺي آهيان. ٻه دفعا ڳالهائي ويٺي آهيان. نيٺ وري بادشاهه هن سان ڳالهائڻ لڳو. راڻي اڃا پڪي ٿي وئي. راڻي اڃا پڪي ٿي وئي. بادشاهه ڳالهائي ڳالهائي بادشاهه وري ائين ڏي ڏي نهاري دانهن ڪئي، او يار ڏيئا! ته ڏي مان آواز آيو، جيء راڻي جا يار دل بند کيا. اڃا ڏي ايترو مس چيو ته راڻي جو اٿي ته ڏي کي ڏنائين اڇل ته ڏيئو وڃي هيٺ ڦهڪو ڪري ڪريو. آواز آيو جي اڄ ان کي اڇلائي ۽ چيائين ته اڄ هي به ٿو ڳالهائي منهنجي سامهون. اتي ڏي بادشاهه کي چيو، بادشاهه ڏسين پيو راڻيء جي مان ڇا ڪيو، مون کان ڪهڙي خطا ٿي جو مون سان ههڙي تعدي ٿي آ. بادشاهه چيس، اڙي يار ڏيئا، راڻي ڀلي پئي مذاقون ڪري، هن کي ڇڏي ڏي. صبح جو مون کي ته اونهي ڦاسيء تي چڙهڻو آ. تون ڏکڙو نه ڪر، ائين سمجهه منهنجي ڪري تو تڪليف ڪئي آ. هاڻي رات کٽي، اهڙي ڪا ڳالهه ٻڌاء جو وندر به ٿئي ۽ رات به کٽي. اتي ڏي ڳالهه شروع ڪئي. هاڻي جيڪا ڏي ڳالهه شروع ڪئي، اها انشاء الله اسان توهان کي سڀاڻي واري پارٽ ۾ ٻڌائينداسين. اها به ڏاڍي دلچسپ آ. تيستائين جي لاء خدا حافظ.